subject Kashmiri, class 5th, subcook now, topic should lesson you soon as you share it. Tamam 5th bach kadan pani kashir kitab, sub number 65, sabak share it. Tohi as zana herat kya gai, it word. Müslüman bir dostu iyiyet kuşi hun tehvar ithay pırçı hindi but tamın şu ak tehvar ak burdu yet herat nav şu herat şu manav neyma vandasmaz şu مارچ سمجھ چھا سہرت فبروری انڈس پیٹ یہ لیس پارو لیسن پر تھی آج پور وضاحت ہرتش تو لہذا ہرت چھو ہندین ہون بردو یوس ہند بڑا اکی دت سار مناوان چھ آز پارو اس لیسن ہر کن چھ اس کی لفظ دیت گوڑ بشن یم کیا چھ یہ چھ ڈبس منز ڈون گوج پٹرو اوزا پنسہ سین مبارک یقین سٹارٹ کرو جوتی اشفاق ویر جی تو سبا کمرس مز ٹی وی وچان جوتی ہن ممی چھوان سرنین باپ ڈون ہیت ممی ہتو گڈ پھٹراو ڈون گڈ پھٹرو ڈون تیو کن بہ دمو گوج کڑت ویر جی آنٹی آنٹی ثد مہ ٹی وی وچنس لطف آمت جوتی ژہ صرف یہ چھوٹا بیم وچنچ کال سری پھٹرو پن ڈون سری ڈون پھٹراون تو گوج کھوان سری ڈون پھٹراون تو گوج ممی وچھ تو کیا گو جان پن کام پزی پنو اتھو کرن یہ ونت سو کمر مز نیران پھر تو پیش تھی اشفاق یم ڈون کیاز ادر ویر جی یم ہاش چھک وزنمت واریہن دہن سبا آ بہ ونے ہیرس دہ تر آنٹی گاگر مز ڈون تو سہت وس یار بل تور خجن آب گگر برت جوتی پچ برونٹھ کور ممی گرناون تو ہیر بن لیون اشفاق علی مش چو ہیرس سال کھینے ٹھہر بونو آنٹی ٹھہر بونو آنٹی پھر تو تھی کت پٹ کور سٹاٹ جوتی اشفاق ویر جی تو سبا ات پہ سمے ام کل ثور بچ کمرس مز ٹی وی وچان جوتی ہن ممی چھوان سرنین باپ ڈون اور جوتی ہن موج جوتی ہند ناو ہند کور ناو ام سن موج آئی ڈون ہیت ممی ہتو گڈ پھٹرو ڈون تو کھیو کن بہ دمو گوج کڑت
ویرجی اہنہ آٹی سدی ویرجی بیاخ بچوس چھو یہ چھینی بچ اس دن سیدی سکڑی مے چھو ٹی وی وچھنس لطف آم سخ مزہ چھو وکنس ٹی وی وچھنس یوان کان پروگرام آسی چلان جوتی ژہ چھو صرف یہ چھوٹا بیم وچھنچ کال جوتی وسس ژے صرف عادت چھوٹا بیم وچھنس سری پھٹراو پنن پنن ڈون سری ڈون پھٹراون تو گوجہ کھیوان یت پھٹ پھٹرو پرت کنس پن پن حصو ڈون تو کڑ پن پن گوج تہ لگ کڑ ہا گوج لگ کھل ممی وچ تہ کیا گوجا موج بس یہس یہ گئی بڑ رز کام پن کام پزی پزی پنو اتھو کرین یہ ونت چھ سہ کمرہ مز نیران دن یہ گئی رز کام ساروی کھت اصل کہ پریت کنس پہ پن کام پانے کریں اشفاق یم ڈون کیاز ادر اشفاق ڈون پھٹر دن یم کیاز سے چھ ادر ویر جی یم ہاش چھ وزن آمت واریہ دہن وزن آون گئی یم ہسا چھ وزون آمت تراونہ یعنی آبس مز آمت تراونہ واریہ دہن توے چھ یم ادر یہ سبا آ بہ ون ہیرس دہ ترو آٹی گاگر مز ڈون تو سہ ہیتھ وس یار بل آٹی ترمت بانس مز یم ڈون وس یار بل سہ ہیتھ تورہ کھوجن آب گاگر برت بک برن سہ آب پہ تر تھی مز ڈون جوتی پش بروٹ کر میان کر ممی گرناون تو ہیر بن لون ہیر بن لون گو ہیر بن کور تم تر سرسے ات پہ آج یہ میچ مکان آسان لیوان پہ تر پہ یعنی تر نوان پہ بورڈ کر فش کر صفائی کر پچ برو پچ گو ات پہ ونان زن پچ پندہن دہن یعنی پندہ دہ بروٹ اشفاق الے مے ہیرس سال کھینے دہان چھ مے ہیر سند سال کھینے پہ عیز دہ یہ ہسا گو عیز سال اتھے پہ ہیرس دہ آسان سخ تیاری گر کرم ڈون تہ بگرا باقی چیز تیار آسان دہ سال کھین مے کھینے ٹھہر بہ ون آنٹی کرو تھی لوت بہ ون آنٹی ژے کیاز کھیت نئی سال سال کھون اسہ بقایا یوت ہن گو اس ازیک سبق ات گئی تیاری کرنی پیجن تہ گھس لیکھن تو بہو خدایس حوالہ.